وينك يا مهاجر، طلع لي قروم. وينك يا مهاجر، طلع لي قروم يا حبيبي. اے لوگے، آ چو اشی بو، کئے بارے؟ ہاں! کورے چک کئے تو ادنا؟ اے تئی لوگے چی؟ تو چی کنگا ئے؟ لوگا چارگا تا۔ لوگا چی چارگا ئے؟ اچھا، دلا گو اشی لوگے۔ تو کاربا والے؟ ذرا مثلاً کاربا والے لگ گئے۔ من تو لگ گئے تو پائلٹ ہے بلکہ۔ نہ، جہاز کوئی گورے بڑی۔ ارے تو سائیکل چلائے۔ اے نہ، من چو پیدل ہے۔ ارے گوات ورگا ئے۔ اے نہ۔ تو کجا کار ہے؟ حراساتا۔ حراساتا ناتور ہے۔ تو چو زانے؟ نہ لکھے تو نہیں ذرا۔ تئی لاپا چی ظاہر ہے؟ آؤ لاپے واسطہ ورا کار ہے با۔ واہ، تو جواز ملے؟ اے نہ، انگا نہ ملے تا، بس مردمانی پتا ملے تا۔ کئی مردم ہاں؟ اڑے ہمے لہتے مردم ہستانی پتا یا چکانی بزگا۔ تئی پتا چی نہ ملتا؟ من ارے خبر نہیں۔ تو خبر نہیں ترا؟ ارے۔ برو مراجعہ کنے۔ ارے شوتا نا۔ مل لگا ہی نا۔ نہ کدی۔ ارے مل لگا مرچاں۔ مارا خبر نہیں۔ صوبے سرا برو پادا وابا کرا۔ 8 بجے برو وابا کرا بے کچھ نہیں۔ او دا برو پیسہ مانگ کنا مل۔ ارے بابا تو بھی جاہل نہ سمجھے تو۔ چیا منا سمجھا، ما مل لیتا منا۔ ترا ملے تا ترا مبارک بات ہے۔ بے وسا واسطہ چیزیں بکا نہ مارا بدل کرے نہ رساتا چی ہر بزگی نہ۔ مانا واسطہ کو جی۔ تو ڈائناسور ہے رنگ منی کلا تو کوانی نہیں بارے نے۔ ہاں، 100 سال پرانے مردم ہمار ڈائناسور زمانہ ہے گا۔ آؤ، سیر کوتا تو؟ آؤ۔ منا بچا میں سیر نہ کوتا، بلے میں پیتا، منی چوکے نام ہے آوا گیلی۔ آوا گیلی؟ ارے پنکھا ہوا لگے تا نا ہمشکا۔ گڑا آوا گیلی کرے لاوا۔ ہاں، منی چوکے منا خبر ہے نا، تئی چوک بھی ایسی چیرا، ایسی گیلی نام ہی کنا۔ ارے یار، گیلی میری پتا بارے۔ تو کیا پٹا گیا؟ ترا پٹا گیا یار۔ تو کجا نشتگے؟ مارگا۔ حلوا والے کرا؟ حلوا مفتا مفتا نہ، نہ۔ اے یار، ہاں؟ حلوا چکر بار جب بس ایک گھر کے یار جب بارے اللہ۔ اڑے بیا ایشی بارے، اینی بچک پوٹو ایر کنا فیس بک اشی بلدیا والے کپتا مڑتا گودی بھی انچی گورے ہاں۔